ڪنهن جو ننڍڙو ٻار جو مٽي کائي ته پڻهس خوش ٿيندو. ڳالهايو ڇو نٿا؟ ڪڏهن ڀونڊو ڏيندس، ڪڏهن بجو ڏيندس، ڪڏهن ڌڪو ڄڻ ٻڏي نٿو مري مٽي ٿو کائين ڇورا. نانگ آن ڇاڙي، ڳور پٽان ڇا مٽي ٿو کائين. اڃا به ٺيڪ نٿو ڪنهن ڊاڪٽر ڏي ويندو سائين ڪا دوا ڏي. اڃا به نه سڌرو ته ڪنهن مولوي صاحب ڏي سائين ڪو تعويذ ڏي ڀلا ڇورو مٽي ٿو کائي. ننڍڙو معصوم ٻار مٽي کائي ته جوتن جي لائق ۽ تون اي هڙ اڇي ڏاڙهيء سان قلندر تون ڀريون ٿو اچين. اڙي ڇوري ڍؤ ڪري کاء، پيٽ ٿيندوئي. ناحق آ يار، ڍڪوسلا. چيسين سيدي موساڻي تي آپريشنيون ٿيون ٿين. مان چيو پوء اسپتالون ته بند ڪرايون مزا لڳا. چيسين نه نه ٿين ٿيون پر رات جو ٻارهين بجي کان پوء ٻوڙن ۾. اسان حق وارن جا نوڪر هون باقي ٺڳن جي لاء پڙي هون ڳالهه اٿو سڌي. ناحق آ ڇا آهي دما دم نه دوکا نه غم ڪمائين گي احمق اور کائين گي هم. ڏاڍا معتبر هو. چڙي سائينء جو جهنگ نه وٺجانء او ڇورا. هي ليون هي لاڻيون، سائين اگرو ٿي ٽنگ ڀڃندوئي، سائين تارا ڪڍندوئي. سائين اگرو ناهي، فقير اگهاڙا ٿيندا، سڀ ڌنڌا لائين ۾ ٿا هلن. لاڙڪاڻي ۾ واعدو پورو نه ٿيو، ڪنهن پاڙي اوڙي ۾ واعدو پورو نه ٿيو ته پوء درگاهه تي واعدو قرآن تي پورو ٿيندو. ظلم الله وارن جي قبرن تي بدڪارين جي محفلن کي سجائڻ وارا خدا جي غضب کي دعوت ٿا ڏين. اچو سيد ڪائنات جي سيرت طيبه کي سمجهو. ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ. جيڪڏهن الله کان سوا ٻئي جي در تي جهڪڻ جي اجازت هجي ها ته پوء پاڪ محمد ڪريم جي روضي مبارڪ تي سجدي جي موڪل ملي ها. سيد ڪائنات جي روضه اطهر تي به جيڪڏهن سجدي جي اجازت ناهي ته پوء ڪائنات ۾ پاڪ محمد کان مٿي ڪوبه ڪونهي. مرشد جي عزت ڪر، مرشد جو احترام ڪر، مرشد جي خدمت ڪر. هيڏي ٻڌجو، جهيڙو رڳو انهن ڳالهين تي آ، ٻيو ڪهڙو جهيڙو آ؟ مانيون کارائيس، روسٽ کارائيس، ڀنا کارائيس، قورما کارائيس، قيما کارائيس، سيون اپ پياريس، پيپسي پياريس، ڳاڙهيون چانهيون، پيليون، دود پتي نه ته پاني پتي، جيڪا صاحب کي وڻي، سيج ٻيج وڇائي ڏيس. پر گهر ۾ اندر نه وٺي وڃجانس، جهڳو جهڻ ٿي ويندي. ڳالهه آ سڌي. الله جهلي ٿو، يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. چئو سبحان الله. ادي ڪاڏي ٿي وڃي؟ چي سائينء کي زورڙا ڏيندم. نه نه تون پنهنجي مڙس کي زور ڏي ٿي. ٺيڪ آ. هوڏي مرد کوڙ ويٺا آهن. امان تون ڪاڏي؟ چي سائينء جي زيارت ڪيان نه ته تون پنهنجي ابي جي زيارت ڪر هتي ويهه گهر ۾. ظلم آ. الله پردي جو حڪم ڪري، پيغمبر پردي جو حڪم ڪري، آل رسول پردي جو حڪم ڪري، اصحاب رسول پردي جو حڪم ڪرين، اهل بيت محمد پردي جو حڪم ڪري. تون نبي جو نالو ٿو کڻين، پيغمبر جي ڪردار تي نظر ڪر. تون جناب علي جو نالو ٿو کڻين، جناب علي جي ڪردار تي نظر ڪر. تون امامن جو نالو ٿو کڻين. امامن جي ڪردار تي نظر ڪر. ٺڳن کون بچو، ٺڳن کون، ٺڳن کون بچو. شل نه ڪو همراهه مري. مولوي صاحب قرآن سوڌو پهچي ٿو وڃي، ڄڻ وڏن سان رشتيداري ٿس. مائٽ پهتا ئي ڪونهي مولوي صاحب اڳ ۾ پهتو. ٻه ٽي روپيا هن کون، ٻه ٽي هن کون، ٻه ٽي هن کون، ٻه ٽي هن کون. شڪر ٿيو. گنج ٿيا مولا. 400 ٿي ويا آهن. بابو شروع ٿيندو. مولا هن جا ننڍا وڏا صغيرا ڪبيرا ظاهري مخفي. چئن سون ۾ لاهوري محلي جو مولوي صاحب همراهه جا هڙ گناهه بخشرائي ڌڪو ڏئي ڀوتار کي جنت ۾ ڏياري. हिकिड़ो नौजवान उथी बीठो, चई साईं तूं हिनखे 400 में जन्नत छॾे आहीं, हिन जेके नाहक कया माण्हुनि सां, जेके ज़ुल्म कयईं, जेके कीस कयईं, हिन जा हथ ग़रीबनि जे रत सां भरिया पिया आहिनि, जिन खे बेगुनाह 107 में चालान कराई, अञा ताईं लाड़काणे जे चावड़ी जूं हवाऊं था खाइनि, साईं हे तूं 400 में जन्नत बि छॾे आईंसि। चई उथंदो थोरो ई जो पुछंदो, बड़ी पछाड़ी वारी धकड़ी हणी छॾीमांसि। असां हक़ वारनि जा नौकर हूं, बाक़ी इन्हनि जे लाइ पुड़ी हूं। क़ुरान ते बि धंधो, क़ुरान ते बि दुकानदारी, ज़ुल्म अल्लाह जे ज़ात जो कसम। मौलवी साहब जो पेट बि आहे पोस्ट जो दॿो, अलाह भरेसि। मां त ईद जॾहिं बि लेटर बॉक्स ख़ाली ॾिठो आहे, भरियल कोन ॾिठो अथमि। तव्हां न कावड़ियो, मां पाण मुला आहियां। हिकिड़े हमराह जी पहिरियों संगती यारनि सां, पोइ हमराह जा अक़ीदा ठीकु थिया, अकाबिर उलमा सां हुन जो वास्तो थियो, बिल्कुलु ठीकु ठाक, मुवहिद मुजाहिद बणिजी वियो। नौजवान जो वालिद वफ़ात करे वियो, पाड़े जे मौलवी साहब खे पुगर न ॾिनई। मौलवी साहब कावड़ियो, हिकु ॾींहुं इंतज़ार कयईं, ॿियो टियों, चई त हे चंडो पियो आयो ई कोन। टियों ॾींहुं राति जो अची हमराह जो दर खड़काई। नौजवान चयो केरा दर ते? चई मौलवी साहब हाणे दर खोल छोरा। खोली मौलवी साहब, साईं कीअं आयो आहियां? अब ॻाल्हायो न बुज़ुर्गो, छा था चवनि? वक़्तु पूरो थी वियो आहे, बसि दुआ था घुरो इंशाअल्लाह। चई त राति मां पिड़े खे ख़्वाब में ॾिठो आहे। चई पोइ ॾे बाबे जो हाल अहिवाल, छा हाल अहिवाल ॾियांइ? फ़रिश्तनि ईअं पटको लाहे रई करे छॾियोसि। चई पोइ चई पोइ पुगर ॾे त पढ़ांसि, न त पिड़े जो ख़ैर कोन्हे। चई क़िबला अॻु में अचे हा त कुझु थिए हा, हाणे बाबे जो पटको हूअं ई लथो, ॾोकड़ ॾिबा आहिनि त पटको बचे, हाणे वञ त वरी तुंहिंजो पटको न लायां। ज़ुल्म दीन ते दुकानदारी था कनि। 15वीं सदी जो मौलवी साहब मुर्दनि खे ईअं थो ताड़े जीअं गिझ ढूंढ खे ताड़ींदी आहे। से 3 ॾींहनि ताईं टीझे जी मानी, जुमे ताईं जुमाणे जी मानी, 40 ॾींहनि ताईं 40 जी मानी, 12 महीननि ताईं 12 जा हलवा। अलाह कंदो त तर ॿियो बि लेटी पवंदो। इहो दीन आहे, इहो इस्लाम आहे, या शरीयत आहे। पैगंबर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो इहो तरीक़ो आहे। ख़ुदा जो ख़ौफ़ नथा।